جی السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ میں بھرا تہاݙا سیال بھولے بادشاہ۔ اے ویڈیو چڑھدی پئی سئیں ساجد ویلاگ دے ناں توں۔ اے سئیں اساں اتھے پتݨ تے موجود ہیں سئیں، جیڑھا ہݨ دریا دا بن ترٹے، اے تہاکوں سامݨے ݙکھیندے پئے بھائی جان۔ اے کنڈ احمد حسن دے نال کھڑے، چڑھویاں والا پتݨ ہے سئیں۔ کل وی اتھے ویڈیو بݨائی ہئی، بھائی ساجد وی بݨائی ہئی، میں وی آ بݨائی ہئی۔ اے بھائی جان بن ترٹݨ دے نال نا اے ݙٹھا وے سامݨے وستیاں دے وچ پاݨی داخل تھی ڳئی، کیونکہ اے حالی جیڑھا اڳوں نواں بن ڈھپدا پئے، اڳوں وستیاں ہن، اے نال مکیاں پئیاں وے۔ پاݨی دی تے سئیں دھاڑ دھاڑ ہے، پاݨی اتھے مزید آندا پئے، جیویں پاݨی آندا پئے اتھے مزید چڑھن کار ہے۔ اے نال فصلیں وے بھائی جان، اے اڳاں گݙیاں لڳیاں کھڑیاں وے، اے بھائی ساجد کھڑا وے، اے سامݨے تساں ݙیہدے پئے وے، بن دی اے خستہ حالت ہے، بالکل ترٹ ڳئی ہے۔ اڳاں جیویں اے نواں بن ڈھپدا پیا، اگر اے خدا ہی نہ خواستہ اے بن اگر مضبوط تھی ویندا تاں محنت اتھے کسان فل پرجوش محنت کریندا پئے۔ پاݨی ٻیا وی آندا پئے۔ ساجد بھائی، پاݨی آندا پئے ٻیا؟ بالکل آندا پئے، 70,000 کیوسک جو ہے نا گنڈا سنگھ تے، سلیمانکی تے اس ٹائم 61,000 کیوسک چل۔ پاݨی سئیں مزید آندا پئے۔ سارے بھرا دعا کریسو، جیڑھے علاقے والے نے اتھے فی الحال خوف ہراس ہے، کیونکہ تہاکوں پتہ ہے جیڑھے بن ٹوٹدے نا، سارے علاقے والے پریشان تھی ویندن۔ کوشش کریسو، تساں دعاواں دی اپیل ہے، تساں دعا کریسو، اڳوں بن نواں ڈھپدا پئے، ملک اظہر صاحب ہوری آئے کھڑن، واگی برادران آئے کھڑن، ݙو بھائی جان، رانا یونس صاحب، اوندا پتر مانی صاحب، او بڑی محنت کریندے پئن، فل محنت کریندے پئن، انہاں دی کوشش ہے کہ یار اے بن ٻدھیج ونڄن۔ اللہ خیر کریسو، سارے بھرا دعا کریسو، مزید انشاءاللہ نیکسٹ ویڈیو ملدے ہیں۔ اللہ حافظ۔ تے باقی دوستو، تساں ݙٹھا ہوسے کہ سیال بھولے بادشاہ آیا کھڑا اتھائیں دریا تے، تے اوندے نال ملاقات کیتی، اس وی تھوڑا جیہا ݙسائے، تے کجھ میں تہاکوں ݙسا ݙینا۔ اے ݙیہدے پئے ہوسو سامݨے، کل میں ہیں جا اڳاں تے ویڈیو بݨا ڳیاں، ٹک ٹاک the video. اے سامݨے تہاکوں نظردا پیا ہوسی، اس جا تے کل اساں ودے رہے۔ تے جتھے جھاڑیاں نظردیاں پئین، اتھ وی ودے رہے۔ تے جیڑھا نا راہ کل ہی میں آکھا ہئی بھئی جیڑھا نا اتھوں بن ترٹسی۔ اوہا ڳالھ تھئی ہے، بن اتھوں ترٹ ڳئی ہے، پاݨی جیڑھا نا ٹر تے او اڳاں ڳیا کھڑے وے۔ اڳوں کافی لوک جیڑھا نا گݙیاں لا تے اس بن کوں جھلیندے پئن۔ اے ݙیہدے پئے ہوسو فصلاں دے وچ وی پاݨی وڑدا پئے۔ بس دعا کریسو، ساراں دوستاں اڳے دعا کیتی ہئی تے پاݨی جیڑھا نا تے باقی اے ݙیہدے پئے ہوسو، اے پاݨی ڈھا وی لیندا پئے، اے ݙیہدے پئے ہوسو، اے لیک پئی کھڑی ہے۔ پاݨی اس ٹائم بناں کوں ڈھا لئی کھڑا ہے۔ اے سامݨے بن کل زبردست بن آئی پیا، کوئی پاݨی دی اندر کائنا آئی، مطلب امکان۔ تے جیڑھا نا او بالکل بن ختم تھی چکا ہے، پاݨی لوڑھ تے کافی دور پہنچ چکا ہے، ݙیہدے پئے ہوسو۔ تے باقی اے ݙیکھو نا، اے فصلاں اچ پاݨی داخل تھیندا پیا، تہاکوں ݙکھینا۔ اے ݙیکھو، اس طرح دا پاݨی روانہ ہے۔ بس اے تقریباً گھنٹے ݙیڈھ تک اس زمین اچ سارا پاݨی ہوسی۔ باقی دعا کریسو سارے دوست، اللہ دے حکم نال جیڑھا نا اے پاݨی آرام نال کراس تھی ونڄے۔ پچھلی دفعہ وی شکر ہے اللہ پاک دا، لکھ لکھ شکر ہے، پچھلی دفعہ وی پاݨی آیا ہئی سا، لیکن سارے گھراں تک نہیں پہنچ سکا، ٹھیک ہے۔ اس دفعہ اللہ خیر کریسی، جیڑھا ہے نا پاݨی نال خیر دے کراس تھی ویسی۔ باقی حالی فی الحال جیڑھا پاݨی ہے، اے اس ٹائم دریا دے وچ موجود کھڑا ہے، مطلب ٻاہر کوئی وستیاں وچ نقصان کائنی ݙتا ہے، نہ مطلب کوئی زیادہ اڳاں کائنی ڳیا، حالی اے دریا دے وچ ہی کھڑا ہے۔ لوک جیڑھے نا دریا دے وچ فصلاں لائی پئن، انہاں فصلاں کوں نقصان ہے، کیونکہ انہاں کوں وی سوچݨا چاہیدا ہے کہ دریا کوں ذرا چھوڑ تے سائیڈ تے ونڄ تے مطلب زمیناں وہا سڳدے ہن، کاشت کر سڳدے ہن۔ او جو بالکل جیڑھا نا مطلب دریا دی مݨ دے اتے زمیناں کاشت کریندے تے ول او تاں ٻݙݨیاں ہی ہن۔ پاݨی تاں انہاں کوں ہر بندہ کوں پتہ ہے کہ ہر سال پاݨی آندا ہے۔ اے ݙیہدے پئے ہن اس زمین دا کوئی فائدہ، اتنا مطلب خرچہ وی کیتا نے تے اس جیڑھا زمین ساری ٻݙ ویسی ہے، فصل ساری ختم تھی ویسی ہے۔ اس چیز دا فائدہ ہر بندے کوں پتہ ہے کہ اس موسم پاݨی آندا ہوندا ہے اٹھویں مہینے۔ تے باقی اللہ خیر کریسی، نال خیر تے جیڑھا نا پاݨی لنگھ ویسی، دعا کریسو سارے دوست۔